آؤ ابو، اٹھی آؤ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ میں عبدالقدوس، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سپر ولاگ۔ دوستو، اڄ دا بہترین ولاگ ہے۔ ولاگ شروع کرݨ کنوں پہلے اگر تساں ساݙے چینل تے نویں ہوے تے چینل کوں سبسکرائب کر گھنو، پچھے کرو اڄ دا مزیدار ولاگ شروع۔ اے جو اساں آئے ہیں ٻیٹ والے علاقے، دریا والے علاقے، جیندے تو اساں سپرے مارݨ، کیونکہ ابا میرا کئی وجہ اے دریا ہے، دریا۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ سی پالک صحیح ہے نا؟ اے ویور کاؤنٹی دے۔ ٹریکٹر جھڑی نہیں فرنٹ والا۔ ہاں، چینل بݨے پئے یوٹیوب۔ بڑے رشید کوں دبی ودن۔ تتا وا۔ ہاں۔ ہالی رکھ، واپسی۔ واپسی تے بݨے۔ ہاں۔ اساں اتھے ٹک ٹاک بݨے۔ ہاں۔ ٹھیک۔ ہاں۔ چیک کرا۔ میں اینکوں جھلی پیاں، میں آدھے کھڑدا۔ اے سی سارے پاکستان دا نظارہ ہے۔ ہاں، ہاں، اے پولیس والے عسکر پئے کھڑے رات میرے روڈ دے اوپر کھڑے۔ ہاں، ہاں، اڳوں ٻیلی پولیس والے بندے کوئی گڈی لئی تے بلکہ شیشہ بلکہ۔ لیکن او پٹیاں جیڑھیاں ریڑھے لئی من نا، او پٹیاں۔ فائنلی ویورز، اساں اپݨے ٻیٹ دے شہر پڄ ڳیوں، جتھاں ساݙا کھوہ ہا، اساں کݨک جتھاں رادھی پاسے، اتھاں ہی ساݙا نال پیٹر بور ہے، تہاکوں ݙسدا پیا ہوسی۔ اے وݙیرا میرا ہے، سارن دے وچ لکائی پیا ہتھی، پیٹر چلاوݨ والے، او چیندا ودے۔ پچھے پیٹر کوں چلیندوں، پاݨی بݨوا تے سپرے دا سپرے مرنوں ماشاءاللہ۔ تہاکوں ٻیٹ دا ماحول سارا ݙکھیسوں انشاءاللہ، ساݙی ویڈیو نال نال جڑے رہسو، ویڈیو کوں سکپ بالکل نہ کریسو۔ فائنلی جناب، اساں ہݨ سپرے مار کے اساں ہݨ ڄلدے پیوں گھر۔ ابا میرا ٹینکی چاتی کھڑے، بس ہݨ ڄلدے پیوں، سپرے سارے کݨک کوں لڳ ڳئے، ڄلدے پیوں۔